لواري شريف، حضرت قبله پير محمد صادق قريشي نقشبندي پير آف لواري شريف جن جي اوطاق تي نشاط تنظيم جماعت لواري شريف ريجن بدين طرفان ضلعي بدين جي سينيئر صحافي ۽ اسٽيٽ مئنيجر پير آف لواري شريف مرحوم مشتاق احمد ميمڻ جن جي ياد ۾ تعزيتي پروگرام منعقد ڪيو ويو جنهن جي صدارت ريجن صدر عبدالفتاح جوڻيجو جن ڪئي. مهمان خاص محترم عبدالرحمان بلوچ مئنيجر پير آف لواري شريف for political and social affairs جن هئا. ضلعي بدين جي سينيئر صحافين جنهن ۾ شفيع محمد جوڻيجو، هارون گوپانگ، ارسلان آرائين، عبدالمجيد ملاح، قمرالدين جوڻيجو، مشتاق انصاري، حميد عمراڻي، راشد قمبراڻي ۽ ٻين صحافين شرڪت ڪئي. اسٽيٽ مئنيجر چاچا لال بخش ڏاهري، سابقه چيئرمين يونين ڪائونسل لواري شريف محترم مير انوار بخش ٽالپر، سابقه مرڪزي صدر نشاط تنظيم جماعت لواري شريف محترم ڦوٽو نياز جوڻيجو، مرڪزي فنانس سيڪريٽري فتح الله جوڻيجو، محترم دين محمد چنا، ناجي شاگرد تنظيم نشاط جماعت لواري شريف جا مرڪزي general secretary Sohail Ahmed Junejo, doctor Sharaf Uddin Talpur, Fida Muhammad Junejo ۽ ان سان گڏ مرحوم مشتاق احمد ميمڻ جي ڀائرن ڊاڪٽر امداد علي ميمڻ، جاويد علي ميمڻ، اعجاز علي ميمڻ سميت ان جي فرزندن اسلم ميمڻ، محمد علي ميمڻ، محمد حسن ميمڻ ۽ محمد اسحاق ميمڻ کان علاوه جماعت جي فردن ڪافي تعداد ۾ شرڪت ڪئي. رپورٽ، پيار علي ٽالپر.